ካብቶም ምስ አምላኽ ኮይኖም ዘዓዩ ሰባት ማዓይቲ አምላኽ ካብ ዝኾኑ ኣብ መጽሓፍ ቅዱስ ካብ ንሪኦም ዛዕባ ጊዴዎን ክጠቅስ ደስ ይብለኒ። እዚ ኣብ መጽሓፍ መሳፍንቲ ምዕራፍ 6 ጀሚሩ እዩ ተጻሒፉ ዘሎ። ከም እንፈልጦ ኣብ ቁጥሪ 6 ክጅምር ከሎ እስራኤላውያን ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክፉእ ከም ዝገበሩ ነንብ። ክፉእ ብምግባሮም ድማ እግዚኣብሔር ንሚድያን ንሸውዓተ ዓመት ኣሕሊፉ ከም ዝሃቦም ንርኢ። ሸውዓተ ዓመት ማለት ሒለት እዋን ኣይኮነን፣ ግና ሳዕቤን ናይ ክፉእ ምግባሮም እስራኤላውያን ሕማቕ ስለ ዝገበሩ እቶም ሰዓርቲ ዝነበሩ እቶም ዝፍርሑ ዝነበሩ ሕጂ ግና ክፈርሑ ሕጂ ግና ክርገፁ ንርኢ። እዞም ሚድያምን እዞም ምብራቅ ዝበሃሉ ካብ ምብራቅ ዝነበሩ ሰባትን እስራኤል ብጣዕሚ ስለዮም ስለተጨነቐ ሕባእ ጀሚሩ። ኣብ በዓቲ ኣብ ገለመለ ተሓቢኦም ክነብሩ ጀሚሮም፣ ምክንያቱም ብቁፅሮም ብዙሓት ኮይኖም ከም ኣንበጣዊ ዝቁፅሮም ይመፅዎም ከም ዝነበሩ ይዛረብ። ሓንቲ ካብኣ ጥቕሲ፣ ደቂ እስራኤል ድማ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክፉእ ገበሩ፣ እግዚኣብሔር ድማ 7 ዓመት ናብ ኢድ ሚድያን ኣሕሊፉ ሃቦም። ኢድ ሚድያን ድማ ኣብ እስራኤል በርትዐት፣ ደቂ እስራኤል ከዓ ብሰሪ ሚድያን እቲ ኣብ ኣኽራን ዘሎ ጎዳጉድን በዓትታትን እምባታትን ገበሩ። ኮነ ድማ እስራኤል ምስ ዘርአየ ሚድያን ኣማለቃውያን ደቂ ምብራቕን ደየቡ ናብኦም ደየብዎም። ኣብኡ ሰፊሮም ክሳዕ እቲ ንጋዛ ዘእቱ ፍርዕታ ምድሪ ኣጥፍኡ። ምግቢ ኾነ በጊዕ ኾነት ብዕራይ ኮነ ኣድጊ ኾነ ኣብ እስራኤል ኣይሓደጉን። ቁፅሮም ብዙሓት ኮይኖም ይመፁ እሞ ከም ኣንበጣ ዝቁፅሮም ነቲ ናይ እስራኤላውያን ምግቦም ይወስድሎም፣ ከብቶም ይወስድሎም፣ ኣባጊዖም ይወስድሎም ነይሩ። በዚ ግዜ እዚ 7 ዓመት ድሕሪ ምስቃይ ናብ ልቦም ተመልሱ። እስራኤላውያን ናብ ልቦም ምስ ተመልሱ ድማ ናብ እግዚኣብሔር ኣምላኽ ተማህለሉ ይብለን። ድሕሪ እዚ እግዚኣብሔር ሓደ ነቢይ ከም ዝሰደደሎም ነንብብ። እቲ ነቢይ ድማ ናብ እግዚኣብሔር ተመለሱ እንዳበለ ነጊርዎ ካብ መከራ ህዝቡ ከናግፎ ካብቲ ዝነበረ ሕማቕ ነገራት ከውፅኦም ሲ ምስኡ ዝዓይ ሰብ ይደሊ ነይሩ። መዓይቱ ድኾውን ንእግዚኣብሔር ጊዴዎን ረኺቡ። ንጊዴዎን ክረኽቦ ከሎ ካብ ቁፅሪ 11 ገፁ እንድሕራን ቢብናዮ መልኣኽ እግዚኣብሔር ናብቲ ቦታ ናብ ጊዴዎን ዘለዎ ቦታ ከም ዝኸደ ነንብ። ስርናይ ክዘብጥ ኣብ መፅሞቒ ወይኒ ከሎ እቲ መልኣኽ ከም ዝረኸቦ ነንብ። ስርናይ ክትዘብጦ እንተ ኮይን ከባቢካ ዝዘብጦ ኣብ መፅሞቕ ወይኒ ይኮነን፣ ምክንያቱ መፅሞቕ ወይኒ ኣብ ዓሚቕ ቦታ ኣብ ትሕቲ መሬት ኣብኡ ኮይኖም እዮም ዝፀብጥዎ። ስርናይ ከተኺድ ኮይንካ ከዓ ንፋስ ኣብ ዘለዎ ኢኻ ተኺዶ፣ ምክንያቱ ነቲ ዝወቕዕካዮ ስርናይ ክትብትኖ ከለካ እቲ ንፋስ ምእንቲ ክፈላልየልካ ሓሰር ካብ እኽሊ። እዚ ግን ፈሪሑ ስለ ዝነበረ ኣብታ ዝተሓብኣላ ቦታ ኣብታ ናይ መፅሞቒት ወይኒ ስርናይ ክዘብጥ ከሎ መልኣኽ ከም ዝረኽቦ ነንብ። መልኣኽ እግዚኣብሔር ድማ መፅኡ ይብል ኣብ ቁፅሪ 11 ኣብ ትሕቲ እታ ናይ ዮኣስ ኣብ ዒዝራዊ ኣብ ዑፍራ ዘላ ድዋ ተቐመጠ። ወዱ ጊዴዎን ካብ ሚድያም ክሓብእ ስርናይ ኣብ መፅሞቕ ወይኒ ይዘብጥ ነበረ። ካብ ሚድያም ክሓብእ ስርናይ ኣብ መፅሞቕ ወይኒ ይዘብጥ ነበረ። ንዑ ድማ መልኣኽ እግዚኣብሔር ተረኣዮ ከምዚ ድማ ኢልዎ፣ ኣታሓያል ጅግና እግዚኣብሔር ምሳኻ እዩ ክኣበሎ እዩ። ኣታሓያል ጅግና እግዚኣብሔር ምሳኻ እዩ። እዚ እግዚኣብሔር ምሳኻ እዩ ዝብል ቃል ምስ ሰምዐ ሰንቢዱ ጊዴዎን። እግዚኣብሔር ምሳና እንተ ዝኸውን ደኣ ኢልዎ፣ እዚ ኩሉ ዝመፀና ዘሎ መከራ ከመይ ኢሉ መፀና እግዚኣብሔር ምሳና እንተ ዝኸውን ኢሉ እታ መጀመርያ ዝሓታ ትሕቶ እዚኣ እያ። ከመይ ኢልካ እግዚኣብሔር ምሳኻ ኣሎ ትብለኒ ኣለኻ? ኣብዚ መፅሞቕ ወይኒ ሓቢኡ ስርናይ ክዘብጥ ከሎ ጊዴዎን ከመይ ኢሉ ድዘብጥ ነበረ ይመስለኩም? ከምዚ ቅንዕ ኢሉ ሓያል ኮይኑ ድዩ? እንታይ ኢሉ ነተን ስርናይ ተን ዘለዎ ሒደት ስርናይ ንዕን ክሓብእ እዩ። ስለዚ እናሓብአ ከሎ ሚድያን ከይመፁ ኣማሌቃውያን ከይመፁ እቶም ሰብ ምብራቕ ከይመፁ ቀባሕባሕ እንዳበለ እንዳሰንበደ ከሎ ሓቢኡ ከሎ ኣብቲ መፅሞቕ ወይኒ ኣብ ታሕቲ ኮይኑ ኣብዘይቦትኡ እንዳወቕዐ ከሎ ስርናይ
تملأ حقنا التحيا الجنا إلو أبتا زيت هون بوتا أبتا أزيف رحو ترأي لا بوتا فريحو دلو بوتا متحابيو زلو بوتا مثيو ملأ حق زيابير التحيا الجنا إلو إزيك حبلو دليديو أي كونن نمخانو خي إزي ملأ حق زي أقدمو ديم رخبو إلى حسب نبل نبت مطمئ بوتا كخيد كبل كلو أقول نارخب أمس بقد رخيبوس أتحيا الجنان تزبلو ديم حشل ويجنا بيت أبو خلو أبجنا خيت بقصة خلون كل وان ويد ما أتحيا الجنان تزبلو محشني رونسو جنا أبتا تكل بوتا أبتا أزيف الرح مخان وترى إلا بوتا رخيبوس أتحيا الجنا يبلو دحار جيديون كل كزارب كلو نتاي لو تمل اخ لي غكارو يكون كون محجلو لي غكا يكون كون لي غكاري كون معاش يتلا اخ نيرو دبي حتو لوز اغزابير كن لي غكارو يكون كون لو اخ نيرو اغزابير دسددو نغر نعو كعايلو زدليو نغر معايتي دي كون كان يبلول حر جي ديون كن زحتو حتيتو نتاي لو مسيلكو بز حيل خازي خيد يلو تملا نسرايل دماك كاب ميديان كتدحنو ميخا يلو بيناي بتي حيل خات خيد مش بلو شعو نسد ما قويت هايلو بس على حيل يتزارب دلخا إيه. نو أنا علي ذي كاب مناسي نسد ما اتي أزيو دخا إيو أنا غا خبيت أبويت نقص إيه ديبو اكزيابير كا أنا مسحا خوني مو نمي ديان كم من حدسب كتوع عمي خا لإغا كادو أي كونكون اندابلو خلوه حر نميديان نزم كلهم بزحهم كند أنبت أزخون أجمالهم كمان كند أنبت أزقطرهن كمن حدث سبك طوع ميخا شو اسم بيدو كليون بأي أنا الأقرب مناسة نجد كخاب تدخائي كاب دخات راي مهاني زخون كده ما خاب تبيت هيد ما أنا تزنا أسكوي هاي لوك زيابير أنا نسخة كوني. إخزيابير نتزمرت أسب أبدي أخزار بدل دلخو. معايتو كخون زدلي أسب تحيال زبهال. تجيكنا زبهال أيكون. أما تعرف كدوس كم أيكون. نمن دا إخزيابير زدلي. نتي تخم مخانو زردو. نتي أنا كودا زوله تحتير مسلو. نعوي إخزيابير بلد زبلو. نتحيل زيبلو نتدخم إخزيابير. حيال كجبرم. بتي ناي اغزابير حيلي تامرات كغبر يلهيو اغزابير زمكو حبت حيل سبا يكونن اغزابير تمكحتو بحيلو ايو نسو تحيال جقنا اغزابير اسو تواغا اي اغزابير كم تزبلو قال املا سب يمرص لتزمرصو قنا دخا مخب دخا طراي دما ديكون كبيتو تدنا اسه ببعلو بمردو انا زيتقم زبل ابيد ما خويني صوعو ابتي ازيو فرحي زملاء له مو قلصي زخونه فرح مهانو ابزر راي له بوتا انا لخمي تبلت لخا او نسخه خا اغزابير زدليكا انا الاخ اللي يزب اغزابير بو اخت قما يدلني هون رينا ابناي تاريخنا جيديون شو اسم بيدو هذا خلطه حطيه نيرن مجم كابتن دبلو انت ايلو اغزابير مسخايو ايلو اغزابير مسان انت الاخوي اند اخي كميلو زي قات من الله هو اغزابير مسخا كو خلصي مخنيات نادلي كا خلو جنا ببزحي بدلكا ابتدل خا هاجر مكراخ مصي خلي اسرائيل بس اغزابير املاح بصبق من خيات مجدي سلا زي كده ان اغزابير املاح سلا زي حزنه اغزابير احلفو خمس هابوم ابو لي سس اغزابير ولا كو انت دلي غني قص عكاي يقص عكم يزلو ويلو حريق الترابيلو التحيال جينا مسبلو انا اخمي الحيال هو حيالي خا تحيل جينا انا مسخا سلازخوك يو حيل خا يبلون انت اي لوك زابير نا ابو هار حوسد شو عت عمل زغبر ارحالو نتا ارحاتي وسد مو ابتي ناي بعل مسوي نعو افريسكا نتي ابو زلو استارتيون قرصو قريصكا ابكندو نعاي نعم سوء أتبوتا سريحكاس نتبع رايتي نتقار حاتي سوء اللي إلو اكزيابير اكزيابير نزوم هزبزي اوم سقع عجي سميعوهم دلو بزي بوتا هو سميعوهم هاي
كمز نريو دلنا ازي بعال ازي خلوكوا اغزابير ناب اغزابير مستمهار اغزابير لما نقوم كم دي سمعي سمعي دوما نبي كم دي سدد اللوم لحري دوما نقيديون كم دي مجد كم دي تصوعو لحوق يزار موخم الجمر ما عايتي كخونو نتس اخوت قومي دل لخم دلون فلت يا قناع اغزابير ولا قوام هلال قوم تسمعي حرا خوت قوم تد اخوينو اما جمريا كقبار زنبرو نقر زنقر زيو انتاي مسيلوكو نقزيابير زي خبر زنبرا اتي بعال اتي املخو طاعتهم بملو قرص كسبر يرو نعود ما تسبر بعلو جيديون اتم عايت املاخي سلازن جيديون كوم يلو مجمريا افرس سبر قرص نعاي زي خبر النقر القصو ابيت هبو زنبرا اب كندو دما نعايز اخبر نجر قبر تخلل لي مسواتي قبر لي شعوب مساخ جمري بتالي تتي ايو اغزابير كم زيلو بحقي بس اغزابير كتسرح كجمر كلوخا مجمر يا خبر زلو نجر اتنتاي ان اغزابير زي خبر نجر قرزلنا الله ابانا ديو ابيت سبنا زلو نجر اما اخلنا اما اخل اغزابير كوين زعقت نجر كله قرزلو حي اغزابير سانا سرح تجمر جيديون كما عايتي أملاخ زيو لك الحرزي نسوي بالكال أملاخ كقبرا دليو قناع نسابات سلز فرحة بلايتي قيروا يبلنا قال حيدة سابات وسيدو بلايتي قبرو هنياتو سلز فرحة يبل ساسا جيديون دقاق يمو انتهير إينا لما سحف كدوس فرح سابعي كم زنبري اكزيابير نما عايتي كخونو مدمرت اوزلوسي اتي فرح زخوني سب كم زنبري بحريقو توم هزبي نقوه مزيقهم ترى ايو اتي ناي بعال منعي مسوء اطبوطا فريسو اب كندو ان اكزيابير تغيرو لو مصر ايو سي كند اجوهاز بلو كند اكزيابير يبارخ كاز بلو كندو زي حقوه سلو قتلو دي نتي ناي اكزيابير سرح دا عيسب دعوه خمان تسابوطا تكبزحو يغل بتعميق زوم اسرائيل او انجي اتم فلطيوم اتي كاب ميديان زتحنوم زغ كدحنوم زغ اغزابير ترايو هنياتو اب تاريخ حيوتهم كله يفلطيوم مس اغزابير مزخونو حيالات مخانو زي تقم بعال غيروم اي سمع اي زار بعال غيروم سي نعوس لزفرسلوم كل علو خلو نري سيزي نبو انتايلومو نناي جيديون ابو يمصا كنقتلوينا سبلو ابو دما اندحر بعال املاح كوينو بعلو سلا رؤسو يتطابق إلو نجيديون شعن تايلومو يروب بعال إلوم سميو إبلنا ترقم دوما أملاح تغوينو بعال سي سلا رؤسو يتطابق إكاغ عسكي يمتع مالتيو بحكي أغلوت قناخ جمر كلو جميري يجيديون سبات أبل عليو كل علو زجمرو برقص قن إكزياب هير قناخ كم ديت أفحجون مناتو على ما سلزلو هيو ابيو تو تسرحو نغير سلزلو كتف اي حدا كون اب قطري 30 سلستن شعو كلهم ميديا ماويانن اماليك اويانن دقي مبراقن بحده تاكبو ايديجم غرم يزبلكا اغزابير سرحو جمر كبل كلو اتصلاي دما حبرت غير حايلو واديدو مناتو دمصو دلو حايلي فلطالو جيديون كل عال كله مسؤوك زيابير نسرح سب كل عال كله شعو دما زي أتوم بحدا يخم تأكبو نري تساقيرون دما أبلس يزرئيل سفرو نجيديون كأ منفس زيابير وردو نسو ملغت نفحة أبي عزراوين كأ تأكبو مسعبو نابزلو مناسي دما الأخات سددي نساتهم كأ كتيتو مسعبو هذا يخلص حدا ازيدهم فرح كم تزبلوا دما كاب نجد مناسي زونه تدخا تخالو زي قبلوا تم خالو زنعقو نجد كابهم دما ازي تحت زونه نسخه بيت دما تنشت تم صلات كم خلو منفس اغزابير دما ابلع لجيديون كورد كلو بمنفسو اغزابيركم يلو مسها كخون ايه حيال جيناز غبرو اغزابير نسو مسو كخون كلو اوشتو منفس قدوس قادو خلو منفس اغزابير كم زوردو نري بت منفس اتي خلعل كلو جيديون شعو ملغت نفيه
كوري ما جميرو بسرائيلوي سب ملأخذ سلزنا في عصغي لكي تأكبني خا من يزنا في عزن لو تبلي خا خب دخا نقد مود ما تدنا أسه منفس أملاخ سلز وردو تراي اكزيابير مسؤو سلزنا برد تراي نسو ملأخذ تنفحس سبات كوري جميرو متى ينري مس اكزيابير كتعي يختبل كان لخا منفسو يدعي مساخا منفسو مساخا خلو خلو دوما سواد نسعبو خالك كبحان سايا مدبسو نسخا من مخانك بزي يقدس منفس اكزيابير يدم تسخلك تعاب هياب اكزيابير زبكا سبير كتعي يختبل كان لخا مساخا معاي تخا ايو سب اكزيابير زبكا ابزوري خا خلو زقبر اكزيابير ملغت نفحة من كدميو تاريخ هاي تزارب اللهم قدميو اكزيابير كم زيلو نيو خم زيلو عبالن تراي ملغت نفحة كم زيلو دوما تأكبوا يبلنا جيديون دوما إذا قلوا مستأكبوا شعو سنبيدون تايلو أو قطري سلاسان شدشتن نسخة بآين دحر تدحنهم كوينكا نسرائيل بإيدي تدحنهم تدعوينكا موزغ في الدن حانتي تأمري يامتسيو أبزا تأمري زي إلو يحطو له إنه أنا قرات تأمري زي أب عودي أنبران لخ أب تعود أنبران لكان لخ كل تامدري نغز خوينا أبزا مدرزي أبزا تامرزي آ ما يندحر زعزع غير كالوم ليتي بحق إنسخا كم بقاي كم سرح ما عيد خا خون كم تو عند اللخا فلتين دكيسو يمثل أن أنا نجزيابير كتصبر حدر ما نكو ده سيد غيب كيدو انت رأي سقينو تروب كروب تراي ماي زي كونس كتصب مؤزخ إل ماي كاب آخم دوت سأه أسعيو دم ما جيديون كم جيلون اكزيابير مبارك اكزيابير عملاخي لو حن سبت رايك زارب كنت عخا أباي عين داد بجخا إلو إلو منول بزا تأمر زي أدما كفتني ملكت كتبين نخذل لي فحل كالي تحطون تاينيرا بمولو اتي عودي تقولول تا تأمري بينا نغسن تلاقيركا شعب حقي بقى كم تسرح نعاي كم معاي تخاد سوعا نخم دلها خفلتي له اكزيابير دمان نكو بخلو اتي عودي تاتي تبوتاتي تقولون تات امر تراي درق دخونا تنغص سخينا كم تسنح خابتن تاين مهار لكا اكزيابير نر حقي كر ايكا زغلت امرتونا له نتي رقص عنيات زي كون نالو خنا الرقا قص قلو نخل نقرات قلو تقيديون دي حاتتو ملكة هاب النقبل كلو خمس سقيل قليل نقراي حاتتو حق انت عينة حاتتو اب تفتروسي كخون زي خل تأمرات غيونس تأمرات زخون نقر ايو قيديون حاتتو زيابير دمان نقيديون